لا إله محمد رسول. Kasabit. بالتبليغ ومبشرا ونذيرا. لمن آمن بالجنة ونجا لمن كذب بالله لأنه يهتدى وبشر المؤمنين بأن لهم من الله فتحا كبيرا. أمره تعالى مبشرا المؤمنين من الله عز وجل وقد بين الله. وقد بين ذلك هو الفضل الكبير. قوله تعالى: ولا تطع الكافرين، أي من أهل مكة، أي من أهل مكة والمنافقين، أي من أهل المدينة وناداهم. Ulan-ulan. محمد صلى الله عليه وسلم. صلى الله عليه وقال وتوكل على الله عليك أنه كان قد دار بين يدي الله. لقد كان آدم بألف يسبح الله، يسبح صلى الله عليه وسلم. على محمد. Thank you. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. ببركة سيدنا محمد الحبيب المغفور صلى الله عليه وسلم، صلى الله عليه وسلم، صلى الله Ate Paya. Ate Paya! Ayaw na. Hinahan na lang, di' magkahalin. عليه وسلم. صلى الله عليه وسلم. Thank you. Thank you. السلام عليك يا حبيب السلام عليك. وحفظي وأهلي يا مجير من السعير، يا حياتي يا حياتي يا نبي سلام عليك، سلام عليك، يا نبي سلام عليك، صلوات الله عليك. فإذا Thank you.